اوریدونکو دا د یو تعداد عسكر دلته د علي اباد په ولسوالۍ کې له میدانوۍ نه راکته شوي دي. الحمدلله دلته مجاهدینو راګرځولي په دې ځای کې تسلیم کړل. تاسو وینئ چې دا بې شمېره ټانکونه او رینجر او عسکر دلته راغلي. برادر دسته به جور هستی؟ بخیر هستی؟ از کجا آمدی؟ میدانوی قندوز. چند روز میشه مسیر بودی؟ ها؟ جور هستی؟ بخیر هستی؟ صحتتان خوب است؟ از کجا هستی؟ ما از تخار. چرا وقتر نمی آمدی اینقدر خود به تکلیف دادی؟ خواهید بود که ما خبر نبود ما از اول نه صلاحیت نداشتیم وقتا میبرم ما نمیموندن. ان شاء الله هیچ مشکل نیست. برایتان اطمینان است. شما برادر ما هستین. ما همراهتان همکار هستیم. شما بازوی ما هستین. دیگه عسکرای فریب خورده دیگه که تحت محاصره هستن کلشان بگوین که بیاین تسلیم شوند. صحیح است ان شاء الله. دا تسلیم شوی عسکر دي. تاسو وینئ جور هستی؟ صحت خوب است؟ از کجا آمدی؟ از میدان هوایی آمدیم. تسلیم شدین؟ در حدود چقدر نفر بودین که تسلیم شدین؟ در حدود یک 500 تانک بود تسلیم شد. 500 تانک یعنی کل پرسنل میدان هوایی که از ولایت و از کل جای گرفته بودن در حدود چقدر نفر می آمدن؟ در حدود یک 3-4 نفر می آمدن. خب کلشان ان شاء الله تسلیم شد. فعلا که شما در ساحه مجاهدین آمدین همراه مجاهدین هستین کدام مشکل یا لطکوب و کدام ضرر از مجاهدین خب به شما نرسیده؟ ان شاء الله خوش هستین؟ شما مطمئن باشین به همه ایتان اطمینان میتیم. کسایی که دیگه اندی ولایتان هستن تحت محاصره هستن به اونا اطمینان بدین که از طرف مجاهدین هیچ مشکل براتان نیست. دفعتا شما در خانه تان رخصت میشوین. براتان پول کرایه و لباس همه براتان داده میشه. ان شاء الله ما همکار شما هستیم در خدمت شما هستیم. مجاهدین امارات اسلامی همه ان شاء الله در خدمت شما هستن. جوابا جور هستی؟ کدام تکلیف خبرت نرسیده؟ ان شاء الله مشکل خو نیست. بخیر ان شاء الله به زودی در خانه تان رخصت میکنیم. صحیح است ان شاء الله. زنده باشین. اسلحه دي بنزلس دينا تسليم السويد الحمد لله. هذه کندوز ولایت د استخبارات او مامین ده. مامین صاحب محترم حال سره شریکات څه کیسه وا څنګه راغله داخله څومره کسانو؟ یاره تقریبا په زراو کې څه ده اوس موږ شمار مرګ تقریبا اوله ټانګه دي چې دې لاره اوس را کوس د اصلي دي او دا نور مر روان دا ګرځ روان تسلیميږي ان شاء الله. هذا الحمد لله. نام د حساب چې د زراو د حساب نه وته د ان شاء الله خیر کو شمار نشي. ده الله دې خیر کړي. دا رنجر ټول د مهماتو نه ډکه ده الحمد لله. د مجاهدینو ونیول